علی مولا علی. من حیدرم و جنگاورم و مریم نداره شأنیت مادرم و شمس و قمرم فوق بشرم مؤمن شده از اول بعثت پدرم مؤمن شده از اول بعثت پدرم انا عین الله انا سیف الله انا وجه الله انا سر الله انا خلاق روح انا ناجی نوح انا معشوق انا فاروق انا فتح الفتوح انا حبل المتین انا حق الیقین انا قبله انا کعبه انا ذات مبین انا قبله انا کعبه. علی مولا علی علی مولا علی علی مولا علی مولا علی مولا علی. خود مولا داره میگه خودشا. من رهم و شاهنشهم و من نقطه تحت باء بسم اللهم و من هیم و پایان و شروع انگشترم و هدیه میدم بین رکوع انگشترم و هدیه میدم بین رکوع. انا روح الله انا فیض الله انا نور الله انا بیت الله انا صوم و صلات انا حج و زکات انا قرآن انا میزان انا عین القضات انا یوم الاجل انا بیت الغزل انا عادل انا کامل انا خیر العمل انا عادل انا کامل. علی مولا علی. شیرافکنم و من متقنم و از روی غضب نمی کشم دشمنم و بابل کرمم نون و قلمم دست پسرم ابوالفضائل علمم دست پسرم ابوالفضائل علمم انا باب العلم انا ذات الحلم انا خیر الناس و ابا العباس انا شمس الضحی انا بدر الدجی انا موسی انا عیسی انا حسن الغذا انا شأن الکتاب انا فصل الخطاب انا رازق انا خالق و انا ابو تراب انا رازق انا خالق. علی مولا علی علی مولا